Bonjour tout le monde, j'espère que vous allez bien. Tous les présidents du monde entier sont critiqués, sont ridiculisés, que ce soit par la télévision, que ce soit dans les réseaux sociaux. Toutes leurs photos sont modifiées, ridiculisées en quelque sorte. Et donc il y a une communauté en particulier, ils ont un président, donc eux-mêmes, cette population critique tout le monde, tous les présidents du monde, ils les critiquent. Par contre, leur président, à eux, ils ne laissent personne le critiquer. À votre avis, c'est qui cette communauté? Je vous laisse me répondre. Si vous arrivez à trouver la réponse, vous êtes vraiment très très fort, mes chers amis. Donc je vais le refaire en kabyle. ثلا كرا لي كرا يسلويني قلن ذي الدنيا مرة تعايرن تعايرن دي لا تلفزيون تعايرن دي فيسبوك تعايرن تعود الناس اللي فوتون نارنو ناس كاع حوايج باش تصلصل في الناس مدن ثلا يوث لا كوميونيتي ثلا يوث تربح اني ذا ساعه دا نثني بريزيدون دونك نوثني كان تعايرنا كل بريزيدون كل سلوينا كنا الدنيا مرة تعايرن تان حمرنا الموديفينا كل فوتون سنه كيتو مي لا معنى السلوينسن يون ما يزمر اثينال ادهضر جوست فلاس ادغري مره فلاك كاينين شغل الدنيا اين نديري فلاس دونك ما كيستيون السقسيو انيوا سلويه كينيا انت لا كوميونيتي كينيا وميم طو السقسيان القران اشوار نثنيا كثن كسلوين ندوني مرة الور كسلوين سن وقرقاريون نديوث فلاس اكون جايد فما السقسيان يواقع ايدا فما لا ريبونس يمكن قالت لا ريبونس بغيت اش عارف الناس الور جاوب استعرفت يدرم لا مزرعه اي صحيتو قرا